۽ هاڻ اڄوڪي آواز نگر جي سرهي سفر ۾ صدائتين راتين جي سونهن، وقت جي ورونهن، يادگيرين جا احساس، محبوبي ملاقاتن ۽ پيار پچارن جون ڳالهيون هڪ خوبصورت ادبي خط آهي. ڳوٺ حاجي غلام محمد نوحاڻي جي پٽن جو خوبصورت قلمڪار ڊاڪٽر ممتاز خاصخيلي قلم کڻي ٿو ۽ سندس قلمي خوشبو اوهان جي نانء. اجاڳيل اکين نهارن ٻڌايو، اتر واء جي اڄ اڏارن ٻڌايو، پکين جي پرين آ قطارن ٻڌايو، اوهان کي اسان کي اوهان ڇو وساري ڇڏيو آ. اسان کي اوهان ڇو وساري ڇڏيو آ، اندر مان اٿي ٿو اهو سوال سائين. نٿو ڇو اسان کي ڀلا تون ٻڌائين سوا تو ته ممتاز ڪٽيا ڏينهن ڪهڙا نٿو تون اسان کي نهارين سنڀارين الائي ڪٿ پيارا پيو گهڙيون تون ته گهارين پنهنجي خاصخيلي کي وساري ڇڏيو ٿئي گهڻو وقت پري ٿي گذاري ڇڏيو ٿئي گهڻو وقت پري ٿي گذاري ڇڏيو ٿئي. ها بشير! حقيقت جي حال کي معلوم ڪرڻ کان ڪجهه گهڙيون پهرين پنهنجي روح جون ڳالهيون اوهان سان اورڻ کان اڳي ڪجهه دنيا داري جون پچارون ڪجن ها انهي کان به اڳي توکان حال احوال ٿو وٺان ته ڏي خبر جاني جگر آهين ڪٿي ڪهڙي خبر ڏي خبر جاني جگر آهين ڪٿي ڪهڙي خبر گهڙيون ڪٿي گهاريو پيا ڪنهن کي ڀلا ساريو پيا مون کي وساري تو ڇڏيو آخر ڀلا ڪهڙي سبب اهڙو غضب ڇا جي سبب مون کي ٻڌاء سو سبب توکي مناسب ڪيئن لڳو ممتاز پنهنجي کي ڇڏڻ ٻئي سان گڏي گوڏو ويهڻ پکڙا اڏي اوڏو ويهڻ آخر ڀلا ڇاجي ڪري مون کي وساري تو ڇڏيو آخر ڀلا ڇاجي ڪري. اميد ته سمجهي ويو هوندين ۽ ڇو ته گهڻو سمجهو آهين ۽ هاڻ سنڀاريون ٿا ماضيء جي يادگيرين کي. ها ايف ايم نائنٽي ٽو جو دور ۽ ان دور جون انيڪ يادگيريون روح جو سرمايو بڻجي دل ڪائنات ۾ وسن ٿيون. اڀ تي ستارن جي جهرمر ۾ جڳ مڳائيندڙ چانڊوڪين جو جهان. ڪڏهن انڌاريون راتيون، ڪڏهن وري سهائي جون سرگوشيون، ساهه کي سرور بخشيندڙ تنهنجو آواز، ڪونجن جي ولر جيان قربائتن دوستن جون قطارون بڻيل خط، ماکيء جهڙو مٺو آواز، معنيٰ خيز مواد، ٿر ڀٽن جي گمنام دوست جي خط جو اوسيئڙو ۽ واپس ۾ الله جڙي ڪلهوڙي جو جواب ڏيڻ، يا قرب جي قيدي جو خط، غلام محمد ٿيٻو، راجا رستم پالاري، بابل پوڙهو رند. دسرت ٿري، عبدالحڪيم پلي، معشوق انور جوڻيجو، علي حسن ڪنڊرا ۽ قربان علي ڀٽي ۽ منظور ڀٽي سميت ٻيا به ڪيترا سارا دوست جن جي خاص محنتن ۽ ڪاوشن سان لکيل ادبي خطن جا نڪور احساس سنڌ جي سدا ملوڪ شاعرن ايوب کوسو، اياز امر شيخ، امر راء سنگهه راجپوت، امر ساهڙ، استاد بخاري، شيخ اياز، راشد مورائي، ابراهيم منشي، مجازي جروار، مظهر جروار، جمن دربدر، حاجي ساند حليم باغي جا شاهڪار نظم، عنايت الله ڪپري جون ڪهاڻيون ۽ وري ائين چوون ڪمار ڪولهي، ڀيڻ انيتا چوهان، ڀيڻ صنم سنڌي، محرم لاشاري، همدرد حضور بخش جوڻيجي ۽ ٻين به ڪيترن سارن دوستن جون چونڊ ڪيل مواد ۽ لکيل ڪهاڻيون ۽ گڏوگڏ ليکڪ محمد عثمان راهوڪڙي، غلام شبير لغاري، نصرالله جروار، انور عباسي، ڊاڪٽر دوست محمد چانڊيو ۽ ٻين ڪيترن دوستن جون محبتون، پيار، پنهنجائپون، ڪالم، ڪاوشون ۽ ڪهاڻيون جيڪي تنهنجي پروامن اندر اندر جا احساس، رات رهاڻ، موجون مهراڻ جون، تون ياد وري آئين، آئينا ۽ عڪس، تنهنجي ياد جي وري آ وير، سر نسريا پاند ۽ ٻين ڪيترن پروگرامن جنهن ۾ سهانو سفر، اسين به مسافر اوهين به مسافر ۽ ٻين پروگرامن ۾ انهي مواد کي تو شامل ڪيو ۽ طويل سفر تائين اسان انهن کي ٻڌوسين ۽ ان مان گهڻو ڪجهه پرايوسين. روح ۾ رهجي ويو ڇمڪو ڪنهن جي ڇير جو، عڪس آهي رقص ۾ اڃا به تنهنجي پير جو، مون گلابن کي رکي تنهنجي ڳلڙن تي ڏٺو، ڪو به نه فرق ڏٺم. زبر ۽ زير جو. بهرحال وقت هلندو رهيو، ريڊيو وڄندو رهيو، خط لکبا رهيا ۽ اسين ٻڌندا رهياسين ۽ پوء ٿيو ائين اچانڪ سوشل ميڊيا جو اچڻ ۽ انهي دوران ڪجهه ايف ايم ريڊيو جو تعداد به وڌي وڃڻ، ايف ايم نائنٽي ٽو جي رينج گهٽجڻ، ڪجهه مهانگائي جو وڌڻ، ائين سببن پٺيان سبب جڙندا رهيا، ماڻهو مصروف ٿيندا رهيا ۽ نيٺ پهرين جنوري 2019 ۾ تو به ايف ايم نائنٽي ٽو کي ڪيو الوداع ۽ اسان ٻڌڻ ڇڏيوسين. روئي روئي اکين آ روئڻ ڇڏيو، هن اچڻ ڇڏيو ۽ مون چوڻ ڇڏيو. ۽ پوء ڪاتي ڪونهي ڏوهه، ڳن وڍيندڙ هٿ ۾ واري سٽ جيئن. تو به وڃي ريڊيو پاڪستان حيدرآباد وسايو، ڪڏهن ٻڌندا هئاسين پر اڪثر ڪري تنهنجا پروگرام ڏينهن جو تنهنڪري واندڪائي هوندي هئي گهٽ ۽ دل ڏئي ڪونه ٻڌوسين، قمر کوسي جون سٽون ٿيون ياد اچي وڃن ته درد جي دل تي حڪومت هئي تڏهن ڪاٿي هئين؟ ها جڏهن تنهنجي ضرورت هئي تڏهن ڪاٿي هئين؟ اڄ ته آئون آهيان ڪفن اوڍي ستل آرام سان، زندگي گهارڻ مصيبت هئي تڏهن ڪاٿي هئين؟ ۽ پوء ائين ئي ٽي سال هرڻ جيان ڇال هڻي الائي ڪيڏانهن نڪري ويا ۽ چوٿين سال سان ملياسين ۽ وقت جا پل مندن جي مينڍن ۾ موسمن جون آڱريون ڦيريندا رهيا ۽ سدا سهڻي سنڌ جي ڌرتي سرتي جيان ساهه سنڀارون ڪندي رهي مبين پنائي چيو آهي ته سند من سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي ڪري سرمون کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. امن جا طالبو آهيون نه ڪنهن سان جنگ ۽ جهيڙو اڇي دل ۽ اڇا ڪپڙا متل محبوب سان ميڙو ڀٽائي ڀٽ ڌڻي بلڪل اسان سان يار ڀونء ڀيڙو عجيبن کي نه آڏي ڪا اڻي اهڙي جو ڇا چئجي سندمن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. تتي ڪاڙهي پگهر واهي ڪماندن جون ڪٽايون ڪن، لٽا ڌوئي ڌمالي پو ڏيئي سيبا سلايون ڪن، اڱڻ اوٽا اجاري پو سويلي سان صفايون ڪن، ٺهي ٿي تيل سرمي سان ڦڻي اهڙي جو ڇا چئجي، سندمن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي، ڪري سرمون کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. وسارڻ جي ڪندا ناهيون اسين پنهنجي اٽالي کي، جگر جيري اندر جايون نشانبر نينهن نالي کي ڀٽائي ڀٽائي پر پڙهون ويٺا ڀٽا پنائي پر پڙهون ويٺا ڀٽائي جي رسالي کي مڃي ٿي کيس پوري پر ٿڻي اهڙي جو ڇا چئجي سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي ڪري سرمون کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. سو ائين ئي ادبي ذوق ۽ شوق رکندڙ انهي پوري اٽالي کي وسارڻ ته سندم وس ۾ ڪونهي. حبيب رجيري جي سٽن جيان ته تنهنجي واسينگ وارن تي وطن وڻ ٽڻ وليون عاشق اکين وارن اشارن تي وطن وڻ ٽڻ وليون عاشق ڳچي ڳانا ۽ هارن تي وطن وڻ ٽڻ وليون عاشق پرت وارو پرت وارو وڳو ڪارو مٿان اجرڪ تو اوڍي ۽ سڄڻ سورهن سينگارن تي وطن وڻٽڻ وليون عاشق. بس بشير ڇا لکي ڇا لکان، وقت وڏو استاد آهي. ڪئين دانائي ۽ دلبريء جا سبق سيکاري ٿو پر انوکو عشق اميدن جي ٻيڙين کي ٻوڙي، جذبن کي جوڙي ۽ ناتن کي ٽوڙي ڇڏي ٿو. گلن کي چمڻ تي هوا گلن کي چمڻ جي هوا تي هلڻ جي اها عمر تنهنجي ڪڪر ٿي وسڻ جي. وٺي واٽ ويندي مڙي پو نهارڻ، اها ئي گهڙي آ اسان کي وڍڻ جي. بهرحال دلربا به دور ٿيو، وقت به وڏا وهنوار آڇيا، عشق به اڏارون ڪيون، پرينء جي بيوفائي کان ويندي ننڊ گهڻو نيڻن کان ڏور ٿي رهجي وياسين، سمورا خواب ڏسڻ کان ۽ ٽٽي ويل حسرتون، چيڀاٽجي ويل تمنائون ۽ مٿان وري ڊسمبر جون ڊگهيون راتيون روح کي رولينديون رهيون ۽ ها! ڇوري ٻار جيان رلي ويل روح جي انهن تمنائن کي ڳوليون ته آخر ڪٿي ڳوليون؟ ايوب کوسي جو نظم ٿو ياد اچي ته ڊسمبر تو بنا ڪهڙو وفا جا ورق اڏرن ٿا ڪٿا جا فرق الرن ٿا اڌوري عاشقيء جهڙو ڊسمبر تو بنا ڪهڙو ڊسمبر تو بنا اهڙو هجي ڄڻ ٻار جو لاشو وڇوڙيل ڪونج لئه ڪاڇو اکن تي رات اونداهي گٽر ۾ چنڊ جو پاڇو ڊسمبر تو بنا اهڙو گگهي جي گهير جو سڏڪو اگهاڙي پير جو سڏڪو دريا جي سوڪ جو منظر اڪيلي ٻير جو سڏڪو ڊسمبر تو بنا اهڙو عاشوري شام جا جهنڊا ڏيئي تي خون جا ڇنڊا پراڻي پيار جي اڻتن گسن تي ٻاٻرا ڪنڊا سفر جي راهه ۾ رڻپٽ پسل برسات ۾ ڪونڀٽ ستارو آخري اڀ جو هٿن ۾ ٻار جي پوپٽ قبر تي چاندنيء جهڙو ڊسمبر تو بنا اهڙو ڊسمبر تو بنا اهڙو. ها هي هيلوڪو ڊسمبر به اڳوڻي ڊسمبر مهيني جي ڏينهن جيان پنهنجا پل اڏاري گذري ويندو پر درد، دوريون، يادگيريون ۽ سور ساهه کي سٽون ڏيندا رهندا. اڄ وقت جي ڳچ عرصي کان پوء مون لکڻ شروع ڪيو آهي. حقيقت ۾ ته دل چوندي آهي ته دل جون ڳالهيون، ادبي خط ۽ يادگيرين جا احساس سندم ڊائري جا ورق اوهان ڏانهن لکي اماڻيان پر تون ڪنهن ويجهي چينل تي ناهين. انهن کي رات سناٽي ۾ ويهي ٻڌجي ته لکڻ جو مزو ئي پنهنجو آهي. وري جيڪڏهن واپس ايف ايم نائنٽي ٽو تي اچو ۽ انهي چينل کي وسايو ته منهنجي خيال ۾ اسين اوهان جي سفر جا ضرور همسفر بنجي پونداسين. خط طويل ٿيندو وڃي، ميارون محبوبن کي ڳل لائي چڪيون. ڪجهه دوستن کي ساريم جن جا نالا خط جو حصو بڻيا، ڪجهه مون کان وسري ويا هجن يا تڪڙ ۾ نه ساري ۽ سنڀاري سگهيو هجان. ته انهن سڀني دوستن کان انوکي پيار ۽ پريت سان معذرت ڪندس. هنن سٽن جيان ته ترڪ تعلق يار ساري تنهن ڪتي يا مئن ڪتي. ها ترڪ تعلق يار ساري تنهن ڪتي يا مئن ڪتي، چا قسم پهلون ڪناري تنهن ڪتي يا مئن ڪتي، گڏ جيوڻ ۽ گڏ مرڻ the واعدي تنهن مئن ڪتي، ڪجهه به ٿيوي ڪونه ڇڄسون هٿ وفا the هن ڏتي، ڪنهن ڪتي ول غير پياري تنهن ڪتي يا مئن ڪتي، چا قسم پهلون ڪناري تنهن ڪتي يا مئن ڪتي، سو موڪلايون ٿا. رهي حياتي ته وري هونداسين اوهان سان هن سفر ۾ گڏ. سڪ جي سڳن جا ڇڪي جهلج ڇيڙا، چڱو پار ٻيڙا، چڱو پار ٻيڙا، آئون اهو ئي ساڳيون ڊاڪٽر ممتاز خاصخيلي، ڳوٺ حاجي غلام محمد نوحاڻي، ڊگهڙي. گلابي گهٽائون ڇڏي ٿا وڃون، بسنتي هوائون ڇڏي ٿا وڃون، اوهين شاد ۽ آباد هجو بس اوهان لئه دعائون ڇڏي ٿا وڃون. اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان ورائيندي پاسا ڪيئن سج ٿا اڀرن ورائيندي پاسا ڪيئن سج ٿا اڀرن گواهي اها چنڊ تارن کان پڇجان گواهي اها چنڊ تارن کان پڇجان اوهان کان سوا ڪيئن گذرن.